السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینے تساں ٹھیک ہوسو۔ اڄ ساݙے نال سنگر ہن سلیم سرائیکی۔ سلیم سرائیکی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے، تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک دا۔ تساں اپݨے حال سݨاؤ، فٹ ودے وے؟ الحمدللہ ٹھیک۔ سݨاؤ، اڄ ساݙے دوستاں کوں کیا سݨیندے پئے وے؟ کوئی ہے گیت ذہن وچ جیڑھا کہ ایویں دوست سݨن، دوستاں کوں ایویں مزہ آ ونڄے تے چس آ ونڄے۔ جی، اسیں سݨیندے پئے اڄ۔ سݨاؤ سئیں، سݨو سئیں، ݙیکھو سلیم سرائیکی دی آواز، اور آواز کوں ݙیکھو، ول بعد وچ ݙسائے کہ آواز کیہو سویں ہے سلیم سرائیکی دی۔ او چنی شگناں والی گھوٹ دی ٻیٹھی آپ کڈھینی ہاں۔ اتے چاپ تے پھل پیار دے ٻیٹھی رنگ بھرینی ہاں۔ چنی شگناں والی گھوٹ دی۔ میݙی چنی دا رنگ نیلا، میݙا گھوٹ ٻہوں شرمیلا۔ ہاں، میݙی چنی دا رنگ نیلا، میݙا گھوٹ ٻہوں شرمیلا۔ رب بݨسی آپ وسیلہ، چنری ناویں لینی ہاں۔ چنی شگناں والی گھوٹ دی۔ میݙی چنی دے وچ تاراں، ݙینہہ ڳݨ ڳݨ وقت گزاراں۔ ہو میݙی چنی دے وچ تاراں، ݙینہہ ڳݨ ڳݨ وقت گزاراں۔ بس رہ ڳیاں چار ݙیواراں، تحفہ توڑ پچینی ہاں۔ ہائے ہائے۔ چنی شگناں والی گھوٹ دی۔ میݙی چنی دا رنگ لال اے، سارے وقت نصیب دی ڳالھ اے۔ ہائے۔ ہو میݙی چنی دا رنگ لال اے، سارے وقت نصیب دی ڳالھ اے۔ کیتا کرم سخی لجپال اے، تحفہ توڑ پچینی ہاں۔ ہائے، ہائے۔ چنی شگناں والی گھوٹ دی ٻیٹھی آپ کڈھینی ہاں۔